چیخانلار دئییر کی، اونلار دا باکیدایام، بیر نئچه، 5 آی، 6 آیدیر، توزا یولوم دوشمه‌ییب. بیزیم علیمردانلی دئیه شاعیر بشیر کندین اولینده چیخدی قاباغیما. خوش‌بئشدن سونرا دئدیم: «آی بشیر عمی، بو 5-6 آیدا من یوخام، نه یازمیسان؟» دئییر: «آی خانلار، هئچ نه یازا بیلمه‌میشم. نه بیلیم، گلمه‌ییب ده یازمامیشام.» آی، دئدی، اولماز 6 آیدا سن بشیر اولاسان، بیر شئی یازمایاسان. دئییر: «نه بیلیم، بیر شئیلر وار، آنجاق یاخشی دئییل.» بئله دئدی، اونو دئییلن. آی خانلار، دئییر، بو منی اؤزومه اذیت ائله‌مه ده، بو یاخشی بیر شعر دئییل. دئییر، چوخ شراب قویاندان سونرا ظالیم اوغلو دئدی: «گؤروم نه یازمیسان؟» دئینده دئییر: «یازمیشام کی، چشم خمار، نه باخیرسان، گیلئیلی‌یم بو دم سندن.» باخ، بو دم. آ بالا، منی یاندیریب یاخیرسان، هئچ یازیلمیر دیده‌م سندن. باهارین اولماز قاریندان، سولارسان آهیم زاریمدان. بیر اوخ دا ووروبسان حاجی یاریمدان، ساغالان دؤی زده‌م سندن. دستیندن ایچمه‌دیم باده، کام آلام یئتم مورادا. بشیر دئیر، باخ، بو دونیادا آللاها پناه، بورادان اوزاق. ساغ اول، یاشا خان. بدن سندن.